dost ve yarenleri, İslam dininin yeryüzünün dört bir tarafına yaymak için hiçbir fedakarlıktan çekinmeyen güzide insanlar. Kıymetli hocalarım, değerli ve saygıda misafirlerim. Peygamber sevdaları haklı tarafından düzenlenen, yolumuza aydınlatan yıldızlar programımıza hepiniz hoş geldiniz. Vakfımız tarafından ilan edilen Kasım ayı sahabe ayı çerçevesinde yıllardır her yıl Kasım ayında her biri gökteki yıldızlar mesabesinde olan Peygamber Efendimizin yol arkadaşları ve İslam'ın bir kahramanlarını yad etmeye, onları tanımaya ve tanıtmaya çalışıyoruz. Özellikle son asırlarda toplumların önünde rol model ve kahraman olarak sunulan içi boş ve hayali yüzlerce, binlerce figüran bulunmaktadır. Asla asları olmayan veya manevi değer ve ahlaki erdemlerden yoksun, hatta düşman ne kadar kişilik ve sembol varsa belli bir merkezden yaralanarak ve finanse edilerek insanların önünde örnek ve rol model olarak sürüldüler. Toplumlar bunlara özenlerle benzeyerek süreç içerisinde tarihlerinden, değerlerinden ve kültürlerinden uzaklaşıp belli bazı mahfillerin kuklası ve esiri haline geldiler. Neticede kültürel işgalle muhasara altına alınan toplumlar ve devletler silahsız ve savaşsız ele geçirildiler. Oysa tarihimiz gerçek kahramanlar olmadan olacak sayısız örneklerle doludur. Sayısız kahramanların menbaı da, kaynağı da sahabe-i kiramdır. Öyle ki tarihleri değiştirmişler, tarihler yazmışlar, dünyayı hak ve adalet ile tanıştırmış, insanlar ışık olmuş, insanları kurtarmak için kendilerini yakmış, feda etmişlerdir. Bu yönüyle unutulan değerlerimizi, önderlerimizi, gerçek kahramanlarımızı ve yolumuzu aydınlatan yıldızlarımızı gün yüzüne çıkarmak, örnek alınmalarını sağlamak ve karanlığa gömülen şu dünyayı onlarca aydınlatmak peygamber sevdaları olarak bizim asli görevlerimizdendir. Ama ne yazık ki bu yıl programlarımızı icra ederken Siyonist terör çetesi İsrail'in zulmü, katliam ve soykırımları nedeniyle acıyla kıvranıyoruz. Bütün küfür cephesi melun terör çetesine destek olup birleşirken güç ve imkanı elinde bulunduran İslam ülkelerinin lider ve yöneticilerinin susuzluğu ve sadra şifa hiçbir somut adım atmayışları bu acımızı daha da derinleştirmektedir. Ama şunla da gurur duyuyoruz ki sahabe menbaından beslenen Ebu Ubeyde gibi yeni çağdaş sahabeler, yeni kahramanlar ve yeni rol modellerimiz ortaya çıkmakta ve bütün sahte kahramanların maskesini düşürmekte onları rezil ve rüsvay etmektedir. Öyle gerçek kahraman ve rol model ki o çıkıp konuştuğunda bütün dünya sizi bunu dinlemekte, çocuklar, gençler ona özetmekte, düşman onu duyduğunda kaçıp saklanmaktadır. Bu vesileyle Gazze'ye, Hamas'a, İzzettin el-Kassam'a ve direnişe buradan selam gönderiyoruz. Onca zenginlik, güç, imkan ve askere rağmen Ebu Ubeyde'nin bir parmağı kadar bile terörist İsrail'i korkutamayan İslam ülkelerinin lider bir meşhure de diyoruz ki Gazze ile bir izzet tacıdır ki bu tacı korkmadan erkekçe başına koyanları izzete binbir bahane arkasına saklanıp korkakça ondan yüz çevirmeleri de zillete boğacaktır. Sizleri Kur'an'ın akışıyla baş başa bırakırken hepinizi hürmetle selamlıyorum. Hamas'a selam olsun, Gazze'ye selam olsun, direnişe ve dirilişe selam olsun. Selamun Aleyküm ve Rahmetullahi ve Berekatuhu. Bismillah, Elhamdülillah, ve salatu ve selamu ala Resulillah. وعلى آله وصحبه ومن سار على نهجه إلى يوم الدين. قال الله تعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري من تحتها الأنهار تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم. صدق الله العظيم.
gelip orta, gelip biraya, gelip kuşku bira. Unter firatını, ser cahbar, ser serar batını. Dedi ayet adı mehvende, Hada Azze ve Celle, bi sureti tevbe, de ayeta seride, jilara baha, vaha ferman dikir. Dedi el bağ Hada Azze ve Celle, le peşen, وان کسی که اول ایمان آرینه کجه انصار و مهاجرانه و وان کسی که دانه پیشو با انصار و مهاجره به سر خنجیه خدا عزواجل جوان راضی بویه و او جی جبر که خدا عزواجل نعمت لوان کریه جو خدا عزواجل راضی بونن خدا عزواجل جوان را جنتی که دبن وان را جن دهرکن جوان وان جنتا حاضر کریه که اول وان جنتا تا ابدی بمینن و خلاصی آن بزنجی ابد بی خدا عز و جل پیغمبر علیه السلام چی حدیث که خودت بیجه اصحابی کن نجوم صحابی من هر یک وقت ستیدگان بی ایه مقتدیتون اهتدیتون و ان خوب کیجا صحابی ببگرن و نریا هدایت ببینن و نریا حقیه ببینن به پیغمبر علیه السلام این شبجی چوا وقت هر سال دوین بها در مها صحابی هاتی اعلان کرن جترف امیندار پیغمبر ده امی بحثا زبین بین عوام بکن که بیسکی بری چوا دستی نویزیون ده بکرتاسی بحث حیات رجمه رهاب کرن صحابية بيغمبر عليه الصلاة والسلام نوك هالكين صانيبين يعني فرقا مو والصحابية بيغمبر عليه الصلاة والسلام جبوها انفعم بكن كلام حياة وعم بكن بقينا ما لكي قضاء عز وجل القرآن إذا ذكر لك جيانا بس بيوانش مرد واسف بيوانش مرد بيجه وبيغمبر عليه الصلاة والسلام في حديثاته بأخوان دو ذكر لك حديث نيدني ده بلی مدد صحابی خود بلی مدد خلفای راشدین و وان صحابیه دلی گره هم هر صحابی کی حیات وان بکن بخوینن که کلو همه چوا جه استفاده بکن همه چوا و حیات وانا که پاک و پاکه جمع حیات خود بچی بکن جوان صحابیه یک جه جی زبیر بن عوام رضی الله تعالی عنویه زبیر بن عوام و پیغمبر علیه السلام یتیم هات دنیایی این دزکت یاکودا بابی بی دمره و یتیمی در دنیایی لابی متا پیغمبر علیه السلام عین زمان دا لابی خوا لابی بلی حضرت خدیجه رضی الله تعالی عنه جبل بیا ویشی زبیر بن عوام جبل کم مرمی پیغمبر علیه السلام هیچ بچوکی یا خوب ادنام مالا پیغمبر علیه السلام در مزید بویه وقتی که پیغمبر کش پیغمبر علیه السلام راحت دنام مالا پیغمبر علیه السلام در مزادن زبیر بن عوام جبل بیا وی پشتی اسلام حضرت ابو بکر ابده انجا زبیر بن عوام مبردی اولا به بیره کیواره یه قهرمان کش قهرمان اسلامه یه حضرت صفیه رضی الله تعالی عنها متا پیغمبر علیه السلام زبیر بن عوام شی وک وان صحابیه دینه بشتی که ایمان دینه شترف اقربای خوب تعده و ازیت دیده کرن چاواد تمام حرقا صحابیه کل مکه خصوصا ایمان آنینه برای ایوان چه طرف اقربای خود ازیت و اشکنجه رو انهاتی کرن زبیر بن عوام چه پشتی که مسلمان ده چه طرف آبوی نوفر ابن خویلید یعنی بری حضرت خدیجه ده کردن لحسیر ده کرندن وی به توانه به داد بقینه و ده بنیابی رجی آگر ایداد ده که جبوه دمانا بی آگری ازیت بده زبیر علیه رضی الله تعالی عنه. بوید مانه
işkence Zübeyir İbn Avvam'dık. Diğer bir vakti ki beyaz dini tahammül avena mine roki fırsat edine la ve hücna ve hasile falastık o midravini. Zübeyir İbn Avvam لكن أبوك الصحابي بيغمر عليه السلام والسلام أمر والد بهجرته هاتي كرنا بهجرته ببال حبشستاني وبكر أوجدك من عربي قفيلة جبوب الرحاتي أنا نبيت إلي إسلامي لحياتها قد أبجي بكن براحتيش قطاع عز وجل رح عبادت بكن ترك أولاد يقول كجال عودة بشتي قدامة حبشستاني بشتي مددي خبرتي بيل مكي مسنى مكان مسلمان بولن ونقارن بجانب زبير بن عوام ومصعب بن عمير وجمع صحابية بن بجانب تين مكان بشتي كتين مكان فعم بكلكو خبر نراست بشتي مدكي جار ده اوه تركة من هجرته تركة ولاته خبكن جبو ديني قطع عز وجل جار ده هجرته ببال حبشستاني بلقن زبير بن عوام فرقاوي والصحابية دنيا يكجيجي وقت يكجوي مملكتي تبي مملكتي ده اگر يكي قديتين وان قرب وانش تعدو أزيادة دشمنة وان محافظة قرب وفادار من قرشي ده أسناك لحبشستان نجارة الدنوا لقرشي نجاشي إسيان كي بسوية بك دوه إسيان ده دوازن نجاشی یعنی همه ملت و عسکری دنام و نشکری نجاشی نه دوازن نجاشی بخن و یکی دنش کنه سر خود کن قرار زبیر بن عوام دبی ابی مردی نجاشی کی حاکم عادل و دیتی المکریه لازم تو ایر و امکه نکایو بن آلی کاریه میرا بکن صحابی اتوب بگه او دبی كده مهر آلوكاريا نجاشي بكين لكي لكا نجاشي بسكنن ومدافعاوي بكل نقاش بيه عسياني حتى كوي عسياني لقاله نجاشي شيراد به مزرح كي بطر بقيمة هدية زبير بن عوام بكين شبير به تستيك آوية كدائمي داوية بشكي كو زبير بن عوام رضي الله عنه فد كانت مكي بدي هجرت أبوال المدينة مكهندكي أبي مزرعة الدينة أوجي هدية يغمر عليه الصلاة والسلام بكي وان إنسانا أغاو صحابي أشفر كرين نمونة وميسال ودانة بيشو باوان بوه دانشيلة بيغمر عليه الصلاة والسلام ون بيشو باوان دمشن ديئيرو عزة إسلام كارن محافظة بكل بلدري بقوة ضعيف عن وقت بدري چاوا لبدلی قوتا مسلمانا کین بو لقاش قوتی مزن مجامله کنیم قدا عز و جل عزت و شرف داوان ایرو او کسی که در صف بان انسانا لبسکنن در صف مجاهدا لبسکنن در صف محمد طیف و ابو عبیده لبسکنن او قدا عز و جل به عزت دوان کی آنجا او انسان که نلایم نجلی عزت را قدا عز و جل به عزت ناک پاراوان ولو كي قوتي دولتا ولو كي رئيس دولتا بن ولو كي قوتي لشكر بن ولو كي توبو تركي وانها بن ولو كي سيها ويها يوانها بن اگر قضاء عز وجل وان نكر من دائق خش بي اشيرا نكار حاضر بك ابان دولتكم ملتي وان مسلمان دولتكم ملتي وان مسلمان رئيس الزربان دولتا اگر زبیر بن عوام ناس کردانا و عزتا که خدا عز و جل دابوان انسانا زانی بانا زانی بانا که عزت و شرف بدن سیاه شورا دهید زانی بانا که جنت بدن سیاه شورا دهید او ایرو محمد ضیف ربانا با ابو عبیده ربانا ای بحس حماسی ربانا او عزتینا القسام ربانا او اسلامی جهاد ربانا او سرای القدسی ربانا خدا عز و جل وی عزت ناک پارا هر کسی حاجبو وی عزت بب پارا مر ایرو گرم حاضر بکن ام عبادت خوی ایرو حاضر بکن لولا صلاح الدین ایوبی وقتی کدر کرد
هات بجامی کی گنجا توپ کر خورتا توپ کر جوان جوان اگو حاضر بمن گنج کی در کر بورتی بحرارت بویا یا صلاح الدین کو بدبشی ام هرم صلاح الدین کو ساکین بن بو روجا دنیا لنیجا سبه صلاح الدین هات جامیه هات جامیه جامعه بکران گو کبی گنجه کدو برول بیدنی و بحرارت بینی گوتن ولا نای نیجا سبه گو گنجه کنی نیجا سبه نکار سبه در کرشبو فتحا کسیش گلن دیو در عبادت در حاضر بکن گو فلا زوجت اما بکن لا یجو ام هرم فکن سفه در بکن اگر هین نیجا می سبه در مدرنسه اگر نیجا می هین نت جامعه درسه جامعه حتی تاوید دنیا و انجمه بکنه بتبدی بیا آمی اگر من جامعه والا هشترسه خدا عز و جل و یا حضرت اینا که قرامه سوره نانا جبر بیا آمی وقت چاوا صلاح الدین گل گره دبیجه حتی لنیجا سبه جامعه نم وقت روجا لنیجا اینه نیروکی ام نکارم خود سفت چاوا دبیجا اینه ده جامی تجرب حتا زوغا در کمت حتا در بیجا سریج جامی ربوی هاو نفسه خدا عز و جل فتحا قدسیش دا قرام اهم دبین من دعاد کرم دبین یا ربی تم ابو تبرد دایم لیبنی دعای فیغنی هم کروان دعای فیغنی هم بکن تشکش خدا عز و جل اجمع خواسر گرام ویا عوی بکن گرام خشکن هر یک زارو که خود به جامعه ترکیه بکنه ایرو من لشکر محمد طیف و ابو عبیده ده جامعه ترکیه بکنه به قرآن آزاد بکنه به قرآن سرکلند و عزت ناس کرنه که ایرو الویدر کارم قرش توکو تبینگه دنیای ای اسرائیل لو لا ابو اسرائیل تنه برنگده چونه ایلی امریکا دویدر ایلی انگلتر دویدر ایلی اوروپا تمامی توکو تبینگه خود دویدر ایلی اوان خورده که مجاهد دبید دبید جنگ و جهاد بکن در جامعه در بر درست شیخ احمد یاسین ها در تربیه کرد محمد طیف کی و گنج کی هات شیخ احمد یاسین ناس کرد بر جوگه خوب بر جوگه و جوگه خوشکان مجادله کرد اسلام ناس کرد در جامعه در گنج توب کرد نرسا اسلام تکیزاد اسلام کرد لمیجا سبه دا آدم دا جامعه صف کرده خدا عز و جل اشی صفا جهادی کرد نسیده وان ایت جامعه دا لمیجا دا صف نگده نکاره به جهادی دا جی صفا بده ایجا خدا عز و جل صحابیات بحقی به مبد ناس کرن که چاوه وان اسلام ناس کرد اول دور پیغمبر علیه صلی و سلام جمعیان مل بمل لهم بر نشکر کفری مجادله کرن خدا عز و جل مجید جامعه به تربیه بکر به دمیجا تربیه بکر به ناس کرنا صحابیه تربیه بکر به ناس کرنا پیغمبر علیه السلام تربیه بکر به جدینا به دمیجا سبه ده به جامعه به تربیه بکر که سبه وقتی که سلام آدم کارم حاضر بکر خدا عز و جل مدکار و ایش اسلام ده استخدام بکر خدا عز و جل من اگر این جوان کسی که وقت دولا وانده ترس بکنورده در پاش دمینه نکارن دیکه من حرکت خدا عز و جل من اگر این جوان کسا خدا عز و جل حقیه بحقیه مبد ناس کرن و مطابعی حقیه بکن باطل ایجی به باطلی به مبد ناس کرن و مجد باطل ایدوی بکن و آخر دعوانا الحمد لله رب العالمین السلام علیکم و رحمت الله و برکاته یا رب یا ربی زاروب، پیرک، اختیاری و دبن بمبادمانی دانه توان بنابه خوی حفیظ وان محافظه بکیارا ای ربی من بوده باور کرد من خوصفار تده و مجده را توکر کرد من بوده بی کس و بی خودی نیلیارا